ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى، ئىككى دۇنيالىقى، بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، قايا شەھىرىدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بۈگۈنكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھاتلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئان تەرجىمىسىنىڭكى فېيسبۇك قۇرئان ھالقىسى 22-ھالقىنى باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىراز كەچ بولاپ قالدى. كۈندۈزلىرى ئۆزىمىزنىڭكى ئۆگىنىشلىرى بىلەن، كۇرسلىرى بىلەن ئالدىراش بولۇپ كەتتۇق. ئىنشائاللا، ھازىر ئەمدى ۋاقتىمىزنى چىقىرىپ، بىرلىكتە قۇرئاننى ئۆگىنىمىز. چۈنكى قۇرئانى كەرىم ئاللا سۇبھانە تائالانىڭكى ئىنسانىيەتكە، مەيلى مۇسۇلمان، كاپىر بولسۇن، مۇسۇلمان بولسۇن، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ بەخت، سائادەتنىڭكى تېپىشىنىڭكى بىر رەچەتەسى دەپ قويىدۇ، رېتسېپى. شۇڭا بۇنى، بۇ رېتسېپنى بىز چۈشەنمىگەن ۋاقتىمىزدا، بىز بۇنىڭدىن، بۇ شىپاخانىدىن، بۇ قەلبلەرگە شىپا دەيدۇ ئايەتلەردە. شۇڭلاشقا بۇ شىپانى، يەنى بىز كېسەلنى ئۆزىمىزدىن توغرا ئىزدەپ تاپقان ۋاقتىمىزدا، ئەگەر ئۆزىمىزدە روھىي جەھەتتىن ياكى بولمىسا، ئادەتتە ۋۇجۇدىمىزدا بىر كېسەل بولۇپ قالسا، چوقۇم دوختۇرغا بېرىپ كۆرۈنىمىز، ئۇندىن كېيىن ئۇنىڭ يېزىپ بەرگەن رېتسېپىنى ئىچمەيمىز، يادلىمايمىز، ئاشۇ دورىنى ئېلىپ، شۇ رېتسېپ بويىچە دەملەپ ئىچىمىز ئەمدىچۇ. شۇڭا بۇ قۇرئانى كەرىممۇ مەنىسىنى ياخشى چۈشەنمىسەك، بۇ رېتسېپنى ئوبدان ئۇقمىساق، ئۆزىمىزدىكى روھىي كېسەللىكلەرگە داۋانى مۇشۇ يەردىن، مۇشۇ شىپاخانىدىن تاپمىساق، بىزنىڭ ھاياتىمىز زۇلمەت ئىچىدە، ئىچىمىز سىقىنتى ئىچىدە ياكى بولمىسا ھاياتىمىزدا نېمىلا بولمىسۇن، ئىشقىلىپ ياخشى بىر يۈزلىنىشكە ماڭالمايمىز. شۇڭلاشقا قۇرئانى كەرىمنى چۈشىنىش ئىنتايىن مۇھىم. بۈگۈن سىلەرگە تەۋبە سۈرىسىنىڭ ئاخىرىدىكى، يەنى بۇ مەككىدە نازىل بولغان دەپتۇ. بۇ تەۋبە سۈرىسىنىڭكى ئاخىرقى ئايەتلىرىنى سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەندە ھېلىقى يەتتە تىللىق قۇرئانى كەرىم بارتتى، شۇنىڭدا ئۇيغۇرچە تەرجىمىسى مۇھەممەد سالىھ داموللا ھاجى ئاكامنىڭكى. ئۇندىن كېيىن قۇرئاننىڭكى مۇسھاف تەرتىپىمۇ، نۇزۇل تەرتىپى، ئېلىپبە تەرتىپى دەپ ئۈچ خىل تەرتىپ بارتتى. نۇزۇل تەرتىپىگە قارايدىغان بولساق، سۈرە تەۋبە، مېنىڭچە، ئەڭ ئاخىرى كېلىدۇ. مەدىنىدە نازىل بولغان 129 ئايەت. بۇ يەردە مەككىدە نازىل بولغان دەپ يېزىلىپ قاپتۇ. بەلكىم خاتا يېزىلىپ قالغان بولۇشى مۇمكىن، ئىنشائاللا. بۇ ئۇستاز نېمە ئۈچۈن بۇنى مەككىدە نازىل بولدى دېدى؟ بەلكىم مەلۇم بىر ئاساسى بولۇشىمۇ مۇمكىن. قانداقلا بولمىسۇن، بىز يەنە كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىپ كېتىۋېرىلى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، قۇلىقىڭلار بىرلىكتە ئۆگىنىدىغان بۇ تەۋبە سۈرىسىنىڭكى ئاخىرقى ئايەتلىرىدە، ئىككىنچى بۆلۈمىدە بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر تەپسىرنى، تەرجىمىنى، ئىزاھاتلىق تەرجىمىنى بىرلىكتە ئۆگىنىشكە باشلاپ كېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. 197-بەتكە كەلگەنتۇق. 196-بەتنى ئوقۇدۇق. يەنە بىر قاتار ئوقۇۋېتىلى، ئۇنىڭدىن كېيىن 97دىن باشلايمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا، بىر قاتار ئوقۇۋېتەي. باغلىنىشى بار ئايەتلەر بولۇشى مۇمكىن. ئۇلار سىلەرنى رازى قىلىش ئۈچۈن ئاللاھ بىلەن قەسەم قىلىدۇ. ئۇلار ئەگەر مۆمىن بولىدىغان بولسا، ئاللاھنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى رازى قىلىشلىرى كېرەك ئىدى. ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا قارشى كۆرسەتكەن كىشىنىڭ جەھەننەم ئوتى ئىچىدە مەڭگۈ كۆيىدىغانلىقىنى بىلمەمدۇ؟ ئەنە شۇ چوڭ رەسۋاچىلىقتۇر. ئەنە شۇ چوڭ رەسۋاچىلىقتۇر. مۇناپىقلار ئۆزلىرى توغرىسىدا دىللىرىدىكىنى مۆمىنلەرگە خەۋەر قىلىدىغان بىر سۈرىنىڭ نازىل قىلىنىشىدىن قورقىدۇ. ئېيتقىنكى، سىلەر مەسخىرە قىلىپ تۇرۇڭلار، ئاللا سىلەر قورققان نەرسىنى چوقۇم ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئەگەر ئۇلاردىن سورىساڭ، ئۇلار ئەلۋەتتە، بىز پەقەتلا پاراڭغا چۈشۈپ كۆڭۈل ئاچقان ئىدۇق دەيدۇ. ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ۋە ئاللاھنىڭ رەسۇلىنى مەسخىرە قىلىپ كۆڭۈل ئاچامتىڭلار؟ ئى مۇناپىقلار، ئۆزرە ئېيتماڭلار، سىلەر ئىمان ئېيتقىنىڭلاردىن كېيىن كاپىر بولدۇڭلار. سىلەردىن بىر گۇرۇھنى ئەپۇ قىلساقمۇ، يەنە بىر گۇرۇھنى ئازابلايمىز. چۈنكى ئۇلار گۇناھكار بولغان كىشىلەردۇر. مۇناپىق ۋە مۇناپىقەلەر بىر-بىرىگە ئوخشايدۇ. ئۇلار يامانلىققا بۇيرۇيدۇ، ياخشىلىقتىن توسىدۇ ۋە قوللىرىنى يۇمۇۋالىدۇ. ئۇلار ئاللاھنى ئۇنتۇدى. بۇ سەۋەبتىن ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتۇدى. شۈبھىسىزكى، مۇناپىقلار يولدىن چىققۇچى كىشىلەردۇر. ئاللا مۇناپىق، مۇناپىقەلەرگە ۋە كاپىرلارغا جەھەننەمنىڭ ئوتىنى ۋەدە قىلدى. ئۇلار جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. جەھەننەم ئۇلارغا يېتەرلىكتۇر. ئاللا ئۇلارنى لەنەتلىدى. ئۇلار ئۈچۈن مۇقىم بىر ئازاب بار. ئەمدى كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز. تەۋبە سۈرىسىنىڭكى 69-ئايىتىدىن 72-ئايىتىگىچە بولغان مەزمۇن 197-بەتتە ئىكەن. ئى مۇناپىقلار! سىلەرنىڭ ئەھۋالىڭلار خۇددى سىلەردىن ئىلگىرى ھالاك بولۇپ كەتكەن ئۈممەتلەرنىڭ ئەھۋالىغا ئوخشايدۇ. ئۇلار سىلەردىن كۈچلۈك كىشىلەر ئىدى. ئۇلارنىڭ ماللىرى ۋە بالىلىرى سىلەرنىڭكىدىن كۆپ ئىدى. ئۇلار ئۆز نېسىۋىسىدىن بەھرىمەن بولغان ئىدى. سىلەردىن بۇرۇنقىلار ئۆز نېسىۋىلىرىدىن قانداق بەھرىمەن بولغان بولسا، سىلەرمۇ ئۆز نېسىۋەڭلاردىن شۇنداق بەھرىمەن بولدۇڭلار. ئۇلارنىڭ باتىلغا چۆككىنىگە ئوخشاش سىلەرمۇ باتىلغا چۆكتۈڭلار. ئەنە شۇلارنىڭ ئەمەللىرى دۇنيا ۋە ئاخىرەتتە بىكار بولۇپ كەتتى. ھەمدە ئۇلار پۈتۈنلەي زىيان تارتقۇچى كىشىلەردۇر. ئۇلارغا ئۆزلىرىدىن بۇرۇن ئۆتكەن نۇھنىڭ قەۋمىنىڭ، ئاد ۋە سەمۇدنىڭ، ئىبراھىمنىڭ قەۋمىنىڭ، مەديەن خەلقىنىڭ ۋە كۆمتۈرۈۋېتىلگەن شەھەرلەرنىڭ خەۋىرى كەلمىدىمۇ؟ ئەلچىلىرى ئۇلارغا مۆجىزىلەرنى ئېلىپ كەلگەن ئىدى. ئاللا ئۇلارغا زۇلۇم قىلمىدى. لېكىن ئۇلار ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلدى. مۆمىن ۋە مۆمىنەلەر بىر-بىرلىرىنىڭ دوستلىرىدۇر. ئۇلار ياخشىلىققا بۇيرۇيدۇ، يامانلىقتىن توسىدۇ. نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدۇ. زاكاتنى بېرىدۇ. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىدۇ. مانا بۇلارغا ئاللاھ يېقىندا مەرھەمەت قىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللا مۆمىن ۋە مۆمىنلەرگە ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرنى ۋەدە قىلدى. ئۇلار ئۇ جەننەتلەرنىڭ ئىچىدە مەڭگۈ قالىدۇ. ئاللا ئۇلارغا ئەدىن جەننەتلىرىدىكى ئېسىل سارايلارنىمۇ ۋەدە قىلدى. ئاللاھنىڭ رازىلىقى ھەممىدىن بۈيۈكتۇر. مانا بۇ كاتتا بەختكە ئېرىشىشتۇر. ئېرىشىش، ئەرىش. فەرىد قوجابېگ قاردىشىم، ناسىلسىن، ئىيمىسىن؟ بۇنىڭدا، قەدىرلىك قېرىنداشلار، ئىزاھات بارمىكەن دېسەك، يوقكەن. ئەمدى بىز تەۋبە سۈرىسىنىڭكى 73-ئايىتىدىن 79-ئايىتىگىچە 198-بەتتىكى مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئى نەبى، كاپىرلارغا ۋە مۇناپىقلارغا قارشى جىھاد قىل. ئۇلارغا قوپال بول. ئۇلارنىڭ ئورۇنلىشىدىغان جايى جەھەننەمدۇر. ئۇ نېمە دېگەن يامان جاي! ئۇلار ئاللاھ بىلەن قەسەم قىلىپ، بىز ئۇنداق دېمىدۇق دەيدۇ. ئەمەلىيەتتە ئۇلار ئۇ كۇفر سۆزنى ئېيتتى. مۇسۇلمان بولغاندىن كېيىن كاپىر بولدى ۋە ئۆزلىرى ئەمەلگە ئاشۇرالمىغان ئىشنى قىلىشقا ئۇرۇندى. ئۇلار ئۆزلىرىنى ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئاللاھنىڭ پەزلىدىن باي قىلىپ قويغانلىقىنىلا يامان كۆردى. ئۇلار ئەگەر تەۋبە قىلسا، ئۆزلىرى ئۈچۈن ياخشى بولىدۇ. ئەگەر يۈز ئۆرۈسە، ئاللاھ ئۇلارنى دۇنيا ۋە ئاخىرەتتە ئەلەملىك ئازاب بىلەن ئازابلايدۇ. ئۇلارغا يەر يۈزىدە ھېچبىر دوست ۋە ھېچبىر ياردەمچى يوقتۇر. ئۇلاردىن شۇنداق كىشىلەر باركى، ئەگەر بىزگە ئاللاھ ئۆز پەزلىدىن ئاتا قىلسا، ئەلۋەتتە سەدىقە بېرىمىز ۋە ئەلۋەتتە ياخشىلاردىن بولىمىز دەپ ئاللاھقا ئەھدە بەردى. ئاللاھ ئۇلارغا ئۆز پەزلىدىن بەرگەن ئىدى. ئۇلار ئۇنىڭغا بېخىللىق قىلدى ۋە يۈز ئۆرۈدى. ئۇلار يۈز ئۆرۈگۈچى كىشىلەردۇر. ئاندىن ئاللاھ ئۇلارنىڭ قەلبلىرىگە ئۇلار ئاللاھقا مۇلاقات بولىدىغان كۈنگە قەدەر داۋاملىشىدىغان بىر مۇناپىقلىقنى يەرلەشتۈردى. چۈنكى ئۇلار ئاللاھقا بەرگەن ئەھدىسىگە خىلاپلىق قىلدى ۋە يالغانچىلىق قىلدى. ئۇلار ئۆزلىرىنىڭ سىرلىرىنى ۋە يوشۇرۇن قىلىشقان سۆزلىرىنى ئاللاھنىڭ بىلىپ تۇرىدىغانلىقىنى ۋە ئاللاھنىڭ غەيىبلەرنى ئوبدان بىلگۈچى ئىكەنلىكىنى بىلمەمدۇ؟ ئۇلار شۇنداق كىشىلەركى، سەدىقىلەر توغرىسىدا مۆمىنلەردىن مەردلىك بىلەن بەرگۈچىلەرنى ئەيىبلەيدۇ ۋە تاقىتىنىڭ يېتىشىچە بېرەلىگەنلەرنى مەسخىرە قىلىدۇ. ئاللا ئۇلارنى مەسخىرە قىلغانلىقلىرى ئۈچۈن جازالايدۇ. ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. بۇ يەردە ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى ئىككى دانە ئىزاھات بېرىپتۇ. 74-ئايەتتىكى، ئۇلار ئاللاھ بىلەن قەسەم قىلىپ، بىز ئۇنداق دېمىدۇق دەيدۇ. ئەمەلىيەتتە ئۇلار ئۇ كۇفر سۆزنى ئېيتتى. مۇسۇلمان بولغاندىن كېيىن كاپىر بولدى ۋە ئۆزلىرى ئەمەلگە ئاشۇرالمىغان ئىشنى قىلىشقا ئۇرۇندى دەيدۇ. قېنى ئۇستازىمىز نېمە دەپتۇ؟ بۇ ئىزاھاتنى قانداق بېرىپتۇ؟ قاراپ باقايلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەنەس ئۇستاز ئۇنىڭغا مانداق ئىزاھات بېرىپتۇ. بۇ مۇناپىقلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سۇيىقەست پىلانلىغان بولۇپ، ئۇلار بۇ پىلانلىرىنى ئەمەلگە ئاشۇرالمىغان ئىدى، دەپتۇ. ئۇنىڭدىن كېيىنكى، ئۇلار ئۆزلىرىنى ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئاللاھنىڭ پەزلىدىن باي قىلىپ قويغانلىقىنىلا يامان كۆردى. بۇنىڭغا ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپتۇ؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەندىن كېيىن، ئاللاھنىڭ پەزلىدىن باي بولغان مۇناپىقلار تۇزكورلۇق قىلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يامانلىق قىلىشقا ئۇرۇندى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۇلارنىڭ ئالدىدا ھېچقانداق گۇناھى يوق ئىدى. لېكىن ئۇلار ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئۆزلىرىنى ئاللاھنىڭ پەزلىدىن باي قىلىپ قويغانلىقى ئۈچۈنلا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يامانلىق قىلىشقا ئۇرۇنۇشقان ئىدى. بۇ ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ باي بولۇپ قېلىشىنى يامان كۆرۈشلىرى بولۇپ ھېسابلاندى. دېمەك، ئىزاھاتتا قارىساق، بۇ مەدىنىگە كەلگەندىن كېيىن دەپتۇ. تەۋبە سۈرىسى مەككىدە نازىل بولغان سۈرە ئەمەس، مەدىنىدە نازىل بولغان. مىشەدە بىر خاتالىق بولۇپ قاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن، توغرىلاپ ئوقۇۋېلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. 199-بەتتە، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. 80-ئايەتتىن، مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 80-ئايىتىدىن 86-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. ئى مۇھەممەد، ئۇلار ئۈچۈن مەيلى مەغپىرەت تەلەپ قىل، مەيلى مەغپىرەت تەلەپ قىلما، ئۇلار ئۈچۈن 70 قېتىم مەغپىرەت تەلەپ قىلساڭمۇ، ئاللا ئۇلارنى ھەرگىز مەغپىرەت قىلمايدۇ. چۈنكى ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا كاپىر بولدى. ئاللاھ فاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. جىھادقا چىقماي، رەسۇلۇللاھتىن ئايرىلىپ قالغانلار ئولتۇرغانلىقلىرىغا خۇشال بولۇشتى. ئاللاھ يولىدا ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلىشنى ياقتۇرمىدى ۋە بۇ ئىسسىقتا جىھادقا چىقماڭلار دېيىشتى. ئېيتقىنكى، جەھەننەمنىڭ ئوتى تېخىمۇ ئىسسىقتۇر. ئۇلار بۇنى چۈشەنگەن بولسىچۇ. ئۇلار قىلمىشلىرىنىڭ جازاسى ئۈچۈن بۇندىن ئېتىبارەن ئاز كۈلسۇن، كۆپ يىغلىسۇن. ئەگەر ئاللاھ ساڭا ئۇلاردىن بىر گۇرۇھنىڭ يېنىغا قايتىشنى نېسىپ قىلىپ، ئۇلار سەندىن جىھادقا چىقىش توغرىسىدا رۇخسەت سورىسا، ئېيتقىنكى، سىلەر مەن بىلەن ھەرگىزمۇ جىھادقا چىقمايسىلەر ۋە مەن بىلەن بىرلىكتە بىر دۈشمەنگە قارشى ھەرگىزمۇ ئۇرۇشمايسىلەر. چۈنكى سىلەر ئاۋۋالقى قېتىمدا ئولتۇرۇشقا رازى بولدۇڭلار. شۇنىڭ ئۈچۈن سىلەر ھازىرمۇ قېپ قالغۇچىلار بىلەن بىرلىكتە ئولتۇرۇڭلار. ئى مۇھەممەد، سەن ئۇلاردىن ئۆلگەن ھېچبىر ئادەمنىڭ نامىزىنى چۈشۈرمە، ئۇنىڭ قەبرىسى ئۈستىدىمۇ تۇرما. چۈنكى ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە كاپىر بولدى ھەمدە فاسىق ھالىتى بىلەن ئۆلدى. ئۇلارنىڭ ماللىرى ۋە بالىلىرى سېنى ئەجەبلەندۈرمىسۇن. شۈبھىسىزكى، ئاللاھ ئۇلارنى بۇ ماللار ۋە بالىلار بىلەن دۇنيادا ئازابلاشنى ۋە ئۇلارنىڭ كاپىر پېتى ھەسرەت چېكىپ جان ئۈزۈشلىرىنى ئىرادە قىلىدۇ. ئاللاھقا ئىشىنىڭلار ۋە ئۇنىڭ رەسۇلى بىلەن بىللە جىھاد قىلىڭلار دېگەن يوليورۇقنى ئۆز ئىچىگە ئالغان بىر سۈرە نازىل قىلىنسا، ئۇلاردىن جىھاد قىلىشقا كۈچى يېتىدىغانلار سەندىن رۇخسەت سورىدى ۋە بىزنى قويۇۋەت، ئولتۇرغۇچىلار بىلەن بىللە قالايلى دېدى. بۇ 199-بەتتىكى 80-ئايەتتىن 86-ئايەتكىچە بولغان ئارىلىقتىكى بۇ ئايەتلەرگە ئۇستاز ئىككى ئىزاھات بېرىپتۇ. يەنى شۇنىڭ ئۈچۈن سىلەر ھازىرمۇ قېپ قالغۇچىلار بىلەن بىرلىكتە ئولتۇرۇڭلار دېگەن 83-ئايەتنىڭ ئاخىرىغا 225-ئىزاھاتنى بېرىپتۇ. قاراپ باقايلى، ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى نېمە دەپتۇ؟ ئۇلار ئاياللار، بالىلار، كېسەللەر ۋە ياشانغانلاردۇر. يەنى ئولتۇرۇپ قالغانلار، جىھادقا چىقمىغانلار كىملەركەن؟ ئاياللار، بالىلار، كېسەللەر ۋە ياشانغانلاردۇر. دېمەك، جىھاد مەيدانىغا، جىھادقا بۇلار بىلەن بىرگە چىقماي، ئۇلار ئولتۇرسا، ئەركەكلەر چىقىشى كېرەك دېگەن مەنىنى چۈشىنىۋالغىلى بولىدۇ بۇ يەردىن. ئۇندىن باشقا، ئى مۇھەممەد، سەن ئۇلاردىن ئۆلگەن ھېچبىر ئادەمنىڭ نامىزىنى چۈشۈرمە، ئۇنىڭ قەبرىسى ئۈستىدىمۇ تۇرما. چۈنكى ئۇلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە كاپىر بولدى ھەمدە فاسىق ھالىتى بىلەن ئۆلدى. بۇ يەرگە 226-ئىزاھاتنى بېرىپتۇ. يەنى فاسىقنىڭ مەنىسى بەقەرە سۈرىسىنىڭ 26-ئايىتىنىڭ بەت ئىزاھاتىدا ئوتتۇرىغا قويۇلدى دەپتۇ. ئۇنى بىز بېشىدا ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. قەدىرلىك قېرىنداشلار، تەۋبە سۈرىسى مەدىنە نازىل بولغان ئايەتلەرنى ئوقۇۋاتىمىز. تەۋبە سۈرىسىدىكى 200-بەتكە كەلدۇق. بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئان كەرىم ۋە ئىزاھلار تەرجىمىسى. دېمەككى، كىتابنىڭ ئۈچتە بىر قىسمى تۈگىدى دېگەن گەپ. ئىنشائاللا، ئوقۇغانلىرىمىز ھاياتىمىزغا، تۇرمۇشىمىزغا تەتبىقلاشقا، ھەر تەرەپكە تەتبىقلاشقا ئاللا ئىگەم نېسىپ قىلسۇن. بۇ 200-بەتتە 87-ئايەتتىن 93-ئايەتكىچە بولغان مەزمۇن بار. ئۇلار جىھادتىن ئايرىلىپ قالغۇچى ئاياللار بىلەن بىللە قېلىشقا رازى بولدى. قەلبلىرى پېچەتلەندى. بۇ سەۋەبتىن ئۇلار چۈشەنمەيدۇ. لېكىن رەسۇلۇللا ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغان مۆمىنلار ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلدى. ياخشىلىقلار ئەنە شۇلارنىڭدۇر. ئەنە شۇلار مۇرادىغا يەتكۈچىلەردۇر. ئاللا ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر تەييارلىدى. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قالغۇچىلاردۇر. مانا بۇ كاتتا بەختكە ئېرىشىشتۇر. ئۆزرە ئېيتقۇچى بەدەۋى ئەرەبلەر ئۆزلىرىگە رۇخسەت بېرىلىش ئۈچۈن كەلدى. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا يالغانچىلىق قىلغانلار ئولتۇردى. ئۇلاردىن كاپىر بولغانلارغا يېقىندا ئەلەملىك ئازاب يېتىدۇ. ئاجىزلار، كېسەللەر ۋە چىقىم قىلىدىغان بىر نەرسە تاپالمايدىغانلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا سادىق بولغان تەقدىردە، جىھادقا چىقمىغانلىقلىرى ئۈچۈن گۇناھكار بولمايدۇ. ياخشى ئىش قىلغۇچىلارنى ئەيىبلەشكە ھېچقانداق يول يوقتۇر. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۇنىڭدەك، ئۇلاغقا مىندۈرۈپ جىھادقا يوللىشىڭ ئۈچۈن يېنىڭغا كەلگەن چاغلىرىدا، سىلەرنى مىندۈرىدىغان بىر نەرسە تاپالمايمەن دېسەڭ، چىقىم قىلىدىغان نەرسە تاپالمىغانلىقى ئۈچۈن غەمكىن بولۇپ، كۆزلىرى ياش تۆككەن ھالدا قايتىپ كەتكەنلەرنىمۇ ئەيىبلەشكە ھېچقانداق يول يوقتۇر. باي تۇرۇپ سەندىن رۇخسەت سورايدىغان كىشىلەرنىلا ئەيىبلەشكە يول بار. باي تۇرۇپ سەندىن رۇخسەت سورايدىغان كىشىلەرنى ئەيىبلەشكە، كىشىلەرنىلا ئەيىبلەشكە يول بار. ئۇلار جىھادتىن ئايرىلىپ قالغۇچى ئاياللار بىلەن بىللە قېلىشقا رازى بولدى. ئاللا ئۇلارنىڭ قەلبلىرىنى پېچەتلىۋەتتى، بۇ سەۋەبتىن ئۇلار بىلمەيدۇ. يەنى ئا ئىشنى قىلغانلىقى ئۈچۈن پېچەتلىۋەتتى، قەدىرلىك قېرىنداشلار. پېچەتلەنگەنلىكى ئۈچۈن ئا ئىشنى قىلمىدى ئەمەس. تەۋبە سۈرىسى مەدىنىدە نازىل بولغان، قانچە ئايەتتى؟ 129 ئايەت. بىز 201-بەتكە كەلدۇق. 200-بەتتە ئوقۇغان 87دىن 93كىچە بولغان ئايەتنىڭ ئىچىدە ئۇستاز ئىككى دانە ئىزاھات بېرىپتۇ. 228- ۋە 227-ئىزاھاتنى. ئۆزرە ئېيتقۇچى بەدەۋى ئەرەبلەر ئۆزلىرى رۇخسەت بېرىلىش ئۈچۈن كەلدى. 90-ئايەت ئوقۇۋاتىمەن. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا يالغانچىلىق قىلغانلار ئولتۇردى دەپتۇ. قاراپ باقىلى، ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى نېمە دەپتۇ 227-ئىزاھاتتا. ئۆزرە ئېيتقىلى كەلمەي ئۆيلىرىدە ئولتۇردى دەپتۇ. ئەمدى 228-ئىزاھاتنى نەگە بېرىپتۇ دېسەك، 91-ئايىتى، مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ، ئاجىزلار، كېسەللەر ۋە چىقىم قىلىدىغان بىر نەرسە تاپالمايدىغانلار ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا سادىق بولغان تەقدىردە، جىھادقا چىقمىغانلىقلىرى ئۈچۈن گۇناھكار بولمايدۇ. ياخشى ئىش قىلغۇچىلارنى ئەيىبلەشكە ھېچقانداق يول يوقتۇر. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. بۇنىڭغا ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى مانا دەپتۇ: ئاجىزلار، كېسەللەر ۋە پېقىرلار جىھادقا چىقماي قېلىپ قالغان چاغلىرىدا پىتنىگە يول قويمىسا، يالغان خەۋەر تارقاتمىسا، جىھادقا كەتكەن مۇجاھىدلارنىڭ ئائىلىسىگە ياردەمچى بولسا ۋە ياخشى ئىشلارنى قىلسا، جىھادقا چىقمىغانلىقلىرى ئۈچۈن گۇناھكار بولمايدۇ. لېكىن بۇلارنىڭ جىھادقا چىقىشىنى مەنئى قىلىدىغان بىر ھۆكۈم يوق. بۇ سىنىپلاردىن بىرى قوشۇنغا يۈك بولماسلىق شەرتى بىلەن ئارقا سەپ خىزمەتلىرىنى قىلىش ئۈچۈن جىھادقا چىقسا بولىدۇ، دەپتۇ ئۇستاز مانا بۇ شەرھىدە، ئىزاھاتىدا. ئاللا رازى بولسۇن. ئەمدى 201-ئايەت، 201-بەت، مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 94-ئايىتىدىن 99-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئۇلار جىھادتىن قايتىپ يېنىغا كەلگەن چېغىڭلاردا سىلەرگە ئۆزرە ئېيتىدۇ. ئېيتقىنكى، ئۆزرە ئېيتماڭلار. بىز سىلەرگە ھەرگىزمۇ ئىشەنمەيمىز. چۈنكى ئاللا سىلەرنىڭ بەزى خەۋەرلىرىڭلارنى بىزگە بىلدۈردى. بۇنىڭدىن كېيىنكى ئەمىلىڭلارنىمۇ ئاللا كۆرىدۇ، ئاللانىڭ رەسۇلىمۇ كۆرىدۇ. ئاندىن يوشۇرۇننى ۋە ئاشكارىنى بىلگۈچى زاتنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر. ئاندىن ئۇ قىلمىشىڭلارنى سىلەرگە ئېيتىپ بېرىدۇ. ئۇلار جىھادتىن قايتىپ يېنىغا كەلگەن چېغىڭلاردا ئەيىبلەشتىن يۈز ئۆرۈشۈڭلار ئۈچۈن سىلەرگە ئاللا بىلەن قەسەم قىلىدۇ. ئۇلارنى ئەيىبلەشتىن يۈز ئۆرۈڭلار. چۈنكى ئۇلار نىجىستۇر. قىلمىشلىرىنىڭ جازاسى ئۈچۈن ئۇلارنىڭ بېرىپ ئورۇنلىشىدىغان يېرى جەھەننەمدۇر. ئۇلار رازىلىقىڭلارغا ئېرىشىش ئۈچۈن سىلەرگە قەسەم قىلىپ بېرىدۇ. سىلەر ئۇلاردىن رازى بولغان تەقدىردىمۇ، ئاللا ئۇ فاسىق قەۋمدىن رازى بولمايدۇ. بەدەۋى ئەرەبلەرنىڭ كاپىرلىق ۋە مۇناپىقلىقى تېخىمۇ قاتتىقتۇر. ئۇلار ئاللاھنىڭ رەسۇلىغا نازىل قىلغان قانۇنلارنى بىلمەسلىككە تېخىمۇ لايىقتۇر. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بەدەۋى ئەرەبلەردىن شۇنداق كىشى باركى، ئاللا يولىدا چىقىم قىلغان نەرسىسىنى ئالۋان سېلىق ھېسابلايدۇ ۋە بېشىڭلارغا بالا-قازالارنىڭ كېلىشىنى كۈتىدۇ. بالا-قازانىڭ يامىنى ئۇلارنىڭ بېشىغا كەلسۇن. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. بەدەۋى ئەرەبلەردىن شۇنداق كىشىمۇ باركى، ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدۇ. ئاللاھنىڭ يولىدا چىقىم قىلغان نەرسىسىنى ئاللاھقا يېقىن بولۇشقا ۋە رەسۇلۇللاھنىڭ دۇئالىرىنى ئېلىشقا ۋاسىتە ھېسابلايدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلارنىڭ ئاللاھ يولىدا چىقىم قىلغان نەرسىسى ئۇلارنى ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان بىر سەۋەبتۇر. ئاللاھ ئۇلارنى كەلگۈسىدە رەھمىتىگە كىرگۈزىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئەنەس ئالىم ئۇستاز بۇ 201-بەتتىكى بۇ ئايەتلەردىن 95-ئايەتكە مانداق بىر ئىزاھاتنى قويۇپتۇ. يەنى ئۇ ئايەت نېمىكەن؟ ئۇلار جىھادتىن قايتىپ يېنىغا كەلگەن چېغىڭلاردا ئەيىبلەشتىن يۈز ئۆرۈشۈڭلار ئۈچۈن سىلەرگە ئاللاھ بىلەن قەسەم قىلىدۇ. ئۇلارنى ئەيىبلەشتىن يۈز ئۆرۈڭلار. چۈنكى ئۇلار نىجىستۇر. قىلمىشلىرىنىڭ جازاسى ئۈچۈن ئۇلارنىڭ بېرىپ ئورۇنلىشىدىغان يېرى جەھەننەمدۇر. بۇنىڭغا 229-ئىزاھاتنى نېمە دەپ بېرىپتۇ؟ قېنى قاراپ باقايلى، جېنىم دوستلىرىم. بۇ ئايەتتە ھال-ئەھۋالى ئوبدان تۇرۇقلۇق، پەقەت قورقۇنچاقلىقى ۋە دىنغا ساداقەتسىزلىكى تۈپەيلىدىنلا جىھادقا قاتناشمىغان، ئاندىن ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم قىلىپ، ئاساسسىز باھانە سەۋەبلەر ئوتتۇرىغا قويغان مۇناپىقلارنىڭ نىجىس ئىكەنلىكىنى بايان قىلىنماقتىدۇر. ئىكەنلىكى بايان قىلىنماقتىدۇر. چۈنكى مۇناپىق سەمىمىيەتسىز بولۇپ، يا مۆمىنگە ئوخشاش ئىمانىنى ئاشكارا ھالدا ئوتتۇرىغا قويالمايدۇ، ياكى كاپىرغا ئوخشاش كاپىرلىقىنى ئېلان قىلالمايدۇ. ئۇ مەيدانسىز، تۇراقسىزدۇر. ئۇ ئاددىي مەنپەئەتلىرى ئۈچۈن ھەر خىل رەڭگە كىرىدۇ. مانا قۇرئاننىڭ نىجىس دېگىنى، ئۇنىڭ بۇ يىرگىنچلىك تەبىئىتى ۋە يامان ئەخلاقىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئەنەس ئۇستازدىن ئاللا رازى بولسۇن. ئەمدى بىز سۈرە تەۋبىنىڭكى 100-ئايىتىدىن 106-ئايىتىگىچە مەدىنىدە نازىل بولغان سۈرە تەۋبە، ئەڭ ئاخىرىدا نازىل بولغان سۈرىلەردىن بىرسى. يەنى 100-سۈرىدە، 100-ئايەتتە مۇجاھىدلار، مۇھاجىرلار، تۈزىتىمەن، مۇھاجىرلار ۋە ئەنسارلاردىن ياخشىلىققا ئالدىرىغان دەسلەپكى كىشىلەر بىلەن ئۇلارغا ياخشى ئەمەللەرنى قىلىشتا ئەگەشكەنلەردىن ئاللاھ رازى بولسۇن. ئاللاھ رازى بولدى. ئۇلارمۇ ئاللاھتىن رازى بولدى. ئاللاھ ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر تەييارلىدى. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ ۋە ئەبەدىي قالىدۇ. ئەنە شۇ كاتتا بەختكە ئېرىشىشتۇر. ئەتراپىڭلاردىكى بەدەۋى ئەرەبلەردىن مۇناپىقلار بار. مەدىنە ئەھلىدىنمۇ مۇناپىقلىق قىلىشقا ئۇستىلىشىپ كەتكەنلەر بار. سەن ئۇلارنى بىلمەيسەن، ئۇلارنى بىز بىلىمىز. بىز ئۇلارنى ئىككى قېتىم ئازابلايمىز. ئاندىن ئۇلار چوڭ ئازابقا قايتۇرۇلىدۇ. گۇناھلىرىنى ئېتىراپ قىلغان باشقىلىرىمۇ بار. ئۇلار ياخشى ئىشنى يامان ئىش بىلەن ئارىلاشتۇردى. ئاللاھ ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىشى مۇمكىن. شۈبھىسىزكى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. بىسمىللاھىررەھمانىررەھىم. مانا قەھۋە ئەكىرىپ بېرەمسىلەر؟ ئۇلارنىڭ ماللىرىدىن سەدىقە ئالغىن. ئۇنىڭ بىلەن ئۇلارنى پاكلايسەن ۋە يۈكسەلدۈرىسەن. ئۇلارغا دۇئا قىلغىن، چۈنكى سېنىڭ دۇئايىڭ ئۇلارغا ھۇزۇر بېغىشلايدۇ. ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇلار بىلمەمدۇكى، بەك ئۈنلۈك چىقىۋاتىدۇ ئاۋاز. ئۇلار بىلمەمدۇكى، ئاللاھ ھەقىقەتەن بەندىلىرىنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ ۋە سەدىقىلىرىنى ئالىدۇ. ئاللاھ تەۋبىلىرىنى قوبۇل قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، خالىغىنىڭلارنى قىلىڭلار، ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرىدۇ. ئاللاھنىڭ رەسۇلى ۋە مۆمىنلەرمۇ كۆرىدۇ. يېقىندا يوشۇرۇننى ۋە ئاشكارىنى بىلگۈچى زاتنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر. ئاندىن ئۇ سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىدۇ. جىھادقا چىقمىغان يەنە بىر قىسىم كىشىلەر بار. ئۇلارنىڭ ئىشى ئاللاھنىڭ ئەمرىگە قالدۇرۇلدى. ئاللاھ ئۇلارنى يا ئازابلايدۇ، ياكى تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. ئاللاھ بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بۇ يەردە ئەمدى ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى 100-ئايەتنىڭ بېشىدىكى مۇھاجىرلار ۋە ئەنسارلاردىن ياخشىلىققا ئالدىرىغان دەسلەپكى كىشىلەر دېگەن، يەنى ۋەسسابىقۇنەل ئەۋۋەلۇن دېگەنگە مانداق ئىزاھات بېرىپتۇ. يەنى ئىمان ئېيتىش، ھىجرەت قىلىش، ھىجرەت قىلغۇچىلارغا ياردەم قىلىش ۋە مەككە فەتھ بولۇشتىن بۇرۇن جىھاد قىلىش قاتارلىق ياخشىلىقلارنى ئەڭ باشتا قىلغۇچىلاردۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 203-بەتكە كەلدۇق. يەنى مەدىنىدە نازىل بولغان 100 نەچچە ئايەت دېدۇق، قەدىرلىك قېرىنداشلار، 129 ئايەتنىڭكى 107-سىدىن 111-ئايەتكىچە بولغان مەزمۇن. شۇنداق مۇناپىقلارمۇ باركى، مۆمىنلەرگە زىيان يەتكۈزۈش، كۇفرلۇق قىلىش، مۆمىنلەرنىڭ ئارىسىنى بۆلۈش ۋە بۇرۇن ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا قارشى تۇرغان كىشىلەرنى كۈتۈش ئۈچۈن بىر مەسچىت سالدى. شۈبھىسىزكى، ئۇلار، «بىز بۇنىڭ بىلەن پەقەت ياخشىلىقنىلا ئىرادە قىلدۇق» دەپ قەسەم قىلىدۇ. ئاللا گۇۋاھلىق بېرىدۇكى، ئۇلار چوقۇم يالغانچىلاردۇر. ئۇ مەسچىتتە ھەرگىزمۇ ناماز ئۆتۈمە. بىرىنچى كۈنىدىن تارتىپ تەقۋا ئاساسىغا قۇرۇلغان مەسچىت سېنىڭ ناماز ئۆتۈشۈڭگە ئەڭ لايىقتۇر. ئۇنىڭدا پاك بولۇشنى سۆيىدىغان كىشىلەر بار. ئاللا پاك بولغۇچىلارنى سۆيىدۇ. بىناسىنى ئاللاھتىن قورقۇش ۋە ئاللاھنىڭ رازىلىقىنى قولغا كەلتۈرۈش ئاساسىغا قۇرغان كىشى ياخشىمۇ ياكى بىناسىنى يىقىلاي دەپ قالغان بىر يارنىڭ لېۋىگە قۇرۇپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە جەھەننەم ئوتىنىڭ ئىچىگە دومىلىغان كىشىمۇ؟ ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئۇلارنىڭ قۇرغان بىناسى قەلبلىرى پارچە-پارچە بولۇپ كەتكەنگە قەدەر قەلبلىرىدە داۋاملىق بىر گۇمان بولۇپ تۇرىدۇ. ئاللا بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللا مۆمىنلەرگە جەننەتنى بېرىپ، بۇنىڭ بەدىلىگە ئۇلاردىن ئۇلارنىڭ جانلىرىنى ۋە ماللىرىنى سېتىۋالدى. ئۇلار ئاللا يولىدا ئۇرۇشىدۇ، بۇ يولدا ئۆلتۈرۈلىدۇ ۋە ئۆلتۈرىدۇ، ئۆلتۈرىدۇ ۋە ئۆلتۈرۈلىدۇ. بۇ ئاللاھنىڭ تەۋرات، ئىنجىل ۋە قۇرئاندا زىكىر قىلىنغان راست ۋەدىسىدۇر. ۋەدىسىگە ئاللاھتىنمۇ بەك ۋاپا قىلىدىغان كىم بار؟ ئۇنداقتا ئاللاھ بىلەن قىلىشقان بۇ سوداڭلارغا خۇشال بولاڭلار. مانا بۇ چوڭ بەختكە ئېرىشىشتۇر. ئۇستاز بۇ يەردە 107-ئايەتتىن 111-ئايەتكىچە بولغان مەزمۇن، 203-بەتتىكى ئىزاھاتتىن بىرىنى بېرىپتۇ. يەنى 111-ئايەتتىكى، شۈبھىسىزكى، ئاللا مۆمىنلەرگە جەننەتنى بېرىپ، ئۇنىڭ بەدىلىگە ئۇلاردىن ئۇلارنىڭ جانلىرىنى ۋە ماللىرىنى سېتىۋالدى. ئۇلار ئاللا يولىدا ئۇرۇشىدۇ، بۇ يولدا ئۆلتۈرىدۇ ۋە ئۆلتۈرۈلىدۇ. بۇ ئاللاھنىڭ تەۋرات، ئىنجىل ۋە قۇرئاندا زىكىر قىلىنغان راست ۋەدىسىدۇر. ۋەدىسىگە ئاللاھتىنمۇ بەك ۋاپا قىلىدىغان كىم بار؟ ئۇنداقتا ئاللاھ بىلەن قىلىشقان بۇ سوداڭلارغا خۇشال بولۇڭلار. مانا بۇ چوڭ بەختكە ئېرىشىشتۇر، دېگەنگە 231-ئىزاھاتنى بېرىپتۇ. قېنى قاراپ باقايلى، ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپتۇ، نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ؟ 231. بۇ ئىزاھاتتا مەككىدە ئەقەبە كېچىسى ئەنسارلاردىن 70 كىشى رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت قىلغاندا، ئابدۇللا ئىبنى راۋاھە، ئى ئاللاھنىڭ رەسۇلى، رەببىڭ ئۈچۈن ۋە ئۆزۈڭ ئۈچۈن خالىغىنىڭنى شەرت قىلغىن، دېگەنىدى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەببىم ئۈچۈن ئۇنىڭغا ئىبادەت قىلىشىڭلارنى، ئۇنىڭغا ھېچ نېمىنى شېرىك قىلماسلىقىڭلارنى شەرت قىلىمەن. ئۆزۈم ئۈچۈن مېنى جان ۋە ماللىرىڭلارنى قوغدىغاندەك قوغدىشىڭلارنى شەرت قىلىمەن، دېدى. ئۇلار، ئۇنداق قىلساق بىزگە نېمە بار؟ دېگەنىدى. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەت، دېدى. ئۇلار، نېمە دېگەن پايدىلىق سودا! بۇ سودىنى بۇزمايمىز، بۇزۇلۇشىنىمۇ خالىمايمىز، دېدى. ئاندىن بۇ ئايەت نازىل بولغان. رازى تەپسىرى كەبىر 150، تەپسىرى ئىبنى كەسىر 172 تەقسىم 2 دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، مانا ئاللاھنىڭكى، ئاللاھ ياخشى كۆرىدىغان ئەڭ ياخشى سودا، ئەڭ ياخشى تىجارەت تەۋبە سۈرىسىنىڭ 111-ئايىتىدە ئېيتىپ قويۇلغان ئىكەن. ئەمدى 204-بەتكە كەلدۇق. مەدىنىدە نازىل بولغان بىر يۈز قانچە ئايەت دېدۇق؟ 160، يەنى 129 ئايەت دېدۇق. بۇ 204-بەتتە مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ 112-ئايىتىدىن 117-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. قېنى، بىرلىكتە ئۆگىنەيلى. ئۇلار تەۋبە قىلغۇچى، ئىبادەت قىلغۇچى، ھەمد ئېيتقۇچى، ئاللاھ يولىدا سەپەرگە چىققۇچى، رۇكۇ قىلغۇچى، سەجدە قىلغۇچى، ئۇلار تەۋبە قىلغۇچى، ئىبادەت قىلغۇچى، ھەمد ئېيتقۇچى، ئاللاھ يولىدا سەپەرگە چىققۇچى، رۇكۇ قىلغۇچى، سەجدە قىلغۇچى، ياخشىلىققا بۇيرۇغۇچى، يامانلىقتىن توسقۇچى، ئاللاھنىڭ قانۇنلىرىغا رىئايە قىلغۇچى كىشىلەردۇر. ئەنە شۇ مۆمىنلەرگە خۇش خەۋەر بەرگىن. نەبىگە ۋە مۆمىنلەرگە مۇشرىكلارنىڭ جەھەننەم ئەھلى ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندىن كېيىن، ئۇ مۇشرىكلار ئۇلارنىڭ تۇغقانلىرى بولغان تەقدىردىمۇ، ئۇلارنىڭ ئۇ مۇشرىكلارغا مەغپىرەت تەلەپ قىلىشلىرى توغرا ئەمەس. ئىبراھىمنىڭ ئاتىسىغا مەغپىرەت تەلەپ قىلىشى پەقەت ئۇنىڭغا بەرگەن بىر ۋەدىسى ئۈچۈن ئىدى. كېيىن ئىبراھىمغا ئاتىسىنىڭ ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندا، ئۇنىڭدىن ئادا-جۇدا بولدى. چۈنكى ئىبراھىم ئاللاھتىن بەك قورققۇچى، سەۋرچان كىشى ئىدى. ئاللاھ بىر قەۋمنى ھىدايەت قىلغاندىن كېيىن، ئۇلارنىڭ نېمىلەردىن ساقلىنىشى لازىم ئىكەنلىكىنى ئۇلارغا ئېنىق بايان قىلماي تۇرۇپ، ئۇلارنى ھەرگىزمۇ ئازدۇرمايدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، شۈبھىسىزكى، ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئاللاھ ئۆلتۈرىدۇ ۋە تىرىلدۈرىدۇ. سىلەرگە ئاللاھتىن باشقا ھېچقانداق دوست ۋە ھېچقانداق ياردەمچى يوقتۇر. ئاللاھ نەبىنىڭ ۋە مۇشەققەتلىك ۋاقىتتا ئۇنىڭغا ئەگەشكەن مۇھاجىر ۋە ئەنسارلارنىڭ تەۋبىلىرىنى قوبۇل قىلدى. ئۇ ئەسنادا ئۇلاردىن بىر گۇرۇھنىڭ قەلبلىرى ھەقتىن بۇرۇلۇپ كېتىشكە تاس قالغان ئىدى. ئاندىن كېيىن ئاللاھ ئۇلارنىڭ تەۋبىلىرىنى قوبۇل قىلدى. شۈبھىسىزكى، ئاللاھ ئۇلارغا شەپقەتلىكتۇر، شەپقەتلىك ۋە مەرھەمەتلىكتۇر. بۇ يەرگە ئۇستاز ئىزاھات بەرمەپتۇ. يەنى، ما ئايەتتە دېيىلگەندەك، ئاللاھ بىر قەۋمنى ھىدايەت قىلغاندىن كېيىن، ئۇلارنىڭ نېمىلەردىن ساقلىنىشى لازىم ئىكەنلىكىنى ئۇلارغا ئېنىق بايان قىلماي تۇرۇپ، ئۇلارنى ھەرگىزمۇ ئازدۇرمايدۇ دېگەن ئايەتنى ئېسىمىزدە چىڭ تۇتايلى. نېمىدىن ساقلىنىش لازىم ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدە ئېنىق بايان قىلغىلىق بىزگىچۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر ئاشۇ ساقلىنىش تېگىشلىك نەرسە ساقلانمىساق، بىز ئېزىپ كېتىمىز، ئازدۇرىدۇ. ئاشۇ ئايەتنى ئېنىق ئوقۇساق چۈشىنىرلىك، ناھايىتى چۈشىنىشلىك، قەدىرلىك قېرىنداشلار. يەنى قۇرئاننى ئوقۇپ ئېزىپ كەتتى دېگەنلەر ئاغزىنى يۇمۇۋالسا بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان ئوقۇمىغان ئوخشايدۇ ئۇلار. 205-بەتتە نېمە دەپتۇ؟ ئاللا سۇبھانەھۇ تائالا مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭ، يەنى 126 ئايەتلىك سۈرە، 29 ئايەتلىك سۈرە، 118-ئايىتىدىن 122-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئاللا ھۆكۈملىرى كېچىكتۈرۈلگەن بۇ ئۈچ كىشىنىڭمۇ تەۋبىسىنى قوبۇل قىلدى. ئاخىرىدا يەر يۈزى شۇنچە كەڭ تۇرۇقلۇق ئۇلارغا تار كەلدى. ئۇلار ۋىجدان ئازابىدىن بەك قىينالدى. ئاللاھتىن قېچىشنىڭ، يەنى ئۇنىڭغا سېغىنىشتىن باشقا يولى يوقلۇقىنى تونۇپ يەتتى. ئاندىن ئۇلارنىڭ تەۋبە قىلىشلىرى ئۈچۈن ئاللا ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. چۈنكى ئاللا تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئاللاھتىن قورقۇڭلار ۋە راستچىللار بىلەن بىللە بولۇڭلار. مەدىنە ئەھلىنىڭ ۋە ئۇلارنىڭ ئەتراپىدىكى بەدەۋى ئەرەبلەرنىڭ رەسۇلۇللاھتىن ئايرىلىپ قېلىشى ۋە ئۇنىڭ جېنىدىن بۇرۇن ئۆز جانلىرىنىڭ قايغۇسىغا چۈشۈشى ئۇلارغا ياراشمايدۇ. شۇنداق، چۈنكى ئۇلارغا ئاللاھ يولىدا يەتكەن ھەر ئۇسسۇزلۇق، ھەر ھارغىنلىق ۋە ھەر خىل ئاچلىق ئۈچۈن كاپىرلارنى غەزەپلەندۈرگەن ھەر قەدىمى ۋە دۈشمەنگە قارشى قازانغان ھەر مۇۋەپپەقىيىتى ئۈچۈن چوقۇم بىر ياخشى ئەمەل يېزىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللا ياخشى ئىش قىلغۇچىلارنىڭ ئەجرىنى زايە قىلىۋەتمەيدۇ. شۇنىڭدەك، ئۇلار كىچىك بولسۇن، چوڭ بولسۇن، قانداقلا بىر چىقىمنى چىقىم قىلسا ۋە ئاللا يولىدا قانداقلا بىر ۋادىدىن ئۆتسە، ئۇلارنىڭ پايدىسىغا يېزىلىدۇ. بۇ ئاللاھنىڭ ئۇلارنىڭ قىلمىشلىرىغا ئەڭ ياخشى مۇكاپات بېرىشى ئۈچۈندۇر. مۆمىنلەرنىڭ ھەممىسىنىڭ جىھادقا چىقىشى كېرەك ئەمەس. ئۇنداقتا نېمىشقا ھەر جامائەدىن بىر تۈركۈم كىشى دىنىنى ئوبدان ئۆگىنىش ئۈچۈن ۋە قايتىپ قەۋمىنىڭ يېنىغا كەلگەندە يامانلىقلاردىن ساقلىنار دېگەن ئۈمىد بىلەن ئۇلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن چىقمىدى؟ بۇ يەردىمۇ، قەدىرلىك قېرىنداشلار، 232-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى 118-ئايەتتىكى ئاللا ھۆكۈملىرى كېچىكتۈرۈلگەن ئۇ ئۈچ كىشىنىڭمۇ تەۋبىسىنى قوبۇل قىلدى. ئاخىرىدا يەر يۈزى شۇنچە كەڭ تۇرۇقلۇق ئۇلارغا تار كەلدى. ئۇلار ۋىجدان ئازابىدىن بەك قىينالدى. ئاللاھتىن قېچىشنىڭ، يەنى ئۇنىڭغا سېغىنىشتىن باشقا يولى يوقلۇقىنى تونۇپ يەتتى. ئاندىن ئۇلارنىڭ تەۋبە قىلىشلىرى ئۈچۈن ئاللا ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. بۇنى بىر قاراپ باقىلى، 232-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم ئوغلى قانداق بېرىپتۇ؟ يەنى ئۇلارنىڭ بارلىق گۇناھلىرىغا تەۋبە قىلىشلىرى ئۈچۈن ئاللا ئۇلارنىڭ بۇ قېتىمقى گۇناھىغا قىلغان تەۋبىسىنى قوبۇل قىلدى، دەپ بېرىپتۇ ئىزاھاتنى. ئەمدى ئۆگىنىدىغان ئايەتلەر 123-ئايەتتىن 129-ئايەتكىچە مەدىنىدە نازىل بولغان، 129-ئايەتكىچە مەدىنىدە نازىل بولغان تەۋبە سۈرىسىنىڭكى ئەڭ ئاخىرقى ئايەتلىرى تۇرۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۆمىنلەر، سىلەر ئۆزۈڭلارغا يېقىن بولغان كاپىرلار بىلەن ئۇرۇشۇڭلار. ئۇلار سىلەردە بىر قوپاللىق ھېس قىلسۇن. بىلىڭلاركى، ئاللا تەقۋادارلار بىلەن بىللىدۇر. ئايەتكە قاراڭلار. ئى مۆمىنلەر، سىلەر ئۆزەڭلارغا يېقىن بولغان كاپىرلار بىلەن ئۇرۇشۇڭلار. ئۇلار سىلەردە بىر قوپاللىق ھېس قىلسۇن، بىلىڭلاركى، ئاللا تەقۋادارلار بىلەن بىللىدۇر. قاچانكى بىر سۈرە نازىل قىلىنسا، ئۇ مۇناپىقلارنىڭ بەزىسى، «بۇ سۈرە قايسىڭلارنىڭ ئىمانىنى زىيادە قىلدى؟» دەپ سورايدۇ. مۆمىنلەرگە كەلسەك، ئۇ سۈرە ئۇلارنىڭ ئىمانىنى زىيادە قىلدى. ئۇلار بىر-بىرىگە خۇش خەۋەر بېرىشىدۇ. قەلبلىرىدە كېسەل بارلارغا كەلسەك، ئۇ سۈرە ئۇلارنىڭ مەينەتچىلىكىگە مەينەتچىلىك قوشتى ۋە ئۇلار كاپىر پېتى ئۆلدى. ئۇلار ئۆزلىرىنىڭ ھەر يىلى بىر قېتىم ياكى ئىككى قېتىم سىنالغانلىقىنى كۆرمەمدۇ؟ ئۇلار يەنىلا تەۋبە قىلمايدۇ ۋە ئىبرەت ئالمايدۇ. قاچانكى بىر سۈرە نازىل قىلىنسا، ئۇلار سىلەرنى بىرى كۆرۈۋاتامدۇ دەپ بىر-بىرىگە قارايدۇ، ئاندىن تىكىۋېتىدۇ. ئەسلىدە ئاللا ئۇلارنىڭ قەلبلىرىنى بۇرۇۋەتكەن، چۈنكى ئۇلار چۈشەنمەيدىغان قەۋمدۇر. شۈبھىسىزكى، سىلەرگە ئۆزۈڭلاردىن بىر ئەلچى كەلدى. سىلەرنىڭ قىيىنچىلىق تارتىشىڭلار ئۇنىڭغا بەك ئېغىر كېلىدۇ. ئۇ سىلەرگە ئامراقتۇر، مۆمىنلەرگە شەپقەتلىك ۋە مەرھەمەتلىكتۇر. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، ئېيتقىنكى، ئاللا ماڭا يېتەرلىك، ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوق، مەن ئۇنىڭغىلا تەۋەككۈل قىلدىم، ئۇ بۈيۈك ئەرشنىڭ رەببىدۇر. يەنى، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللا. فَإِنْ تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ دېگىن دەپتۇ. بىزمۇ شۇنداق دەيمىز. سەدەقەللاھۇل ئەزىم. ئاللا ئىگەم قىلغان ئىبادىتىمىزنى بۇ ئوقۇغان مەنالاردىن ھاياتىمىزغا يېڭى-يېڭى مەنالارنى قوشۇشىنى تىلەيمىز. قېرىندىشىمىز تەۋبە قىلغۇچى، ئايەتتە سەپەر قىلغۇچى نېمە سەپەرنى كۆرسىتىدۇ؟ ھىجرەتمۇ ياكى ئاددىي سودا-سېتىق سەپەرمۇ؟ ئۇ توغرۇلۇق سەپەر، بۇ ئاساسەن بۇ مەدىنىدە نازىل بولغان سۈرە. ئۇ يەردىكى سەپەر شۇ ھىجرەت بولۇشى مۇمكىن. يەنى ئا يەردىمۇ دەپتىغۇ، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھدى ئالغان ۋاقىتتا، سىلەرنىڭكى ئىبادەت قىلىشىڭلارنى، ئاللاھقا شېرىك قوشماسلىقىڭلارنى تەلەپ قىلىمەن دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئۈچۈن، مېنىڭكى ئامانلىقىمنى كاپالەتلىك قىلىشىڭلار كېرەك، مېنى قوغدىشىڭلار كېرەك دەپتۇ. يەنى بىزنىڭ خاتا كەتكەن يەرلىرىمىز نە دېسە، بىرسى ھىجرەتنى خاتا ئاڭلىدۇق، ئىككىنچىسى شېھىتنى خاتا ئاڭلىدۇق، چۈشەندۇق، توغرا چۈشەنمىدۇق، قۇرئان بويىچە چۈشەنمىدۇق. ئۈچىنچىسى جىھادنى خاتا چۈشەندۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ ئۈچ دانە ئۇقۇم ئېنىق بولمىغاچقا، قۇرئانىي بولمىغاچقا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈننىتىگە لايىق بولمىغاچقا، بەزى خاتالىقلار بولاۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇنى تېخىمۇ ياخشى ئۆگىنىش كېرەك. ئانداق بولسا بۈگۈنكى سۈرە تەۋبىدە توختىلىدىغان، ئوقۇغان ئايەتلىرىمىز مۇشۇنچىلىك. ئەمدى يۇنۇس سۈرىسى مەككىدە نازىل بولغان 109 ئايەتكە ئۆتىمىز. بۇنى ئىنشائاللا بىردەمدىن كېيىن بىرلىكتە ئۆگىنىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئۆگەنگەن، ئوقۇغان، ئاڭلىغان، تىڭشىغان، چۈشەنگەن، تەپەككۇر قىلغان ئايەتلەر ھاياتىمىزغا يېڭى مەنالارنى قوشسۇن. ئىنشائاللا، قەلبىمىز ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئوقۇش بىلەن، چۈشىنىش بىلەن مۇتمەئىن بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. رامىزان مۇبارەك بولسۇن. ھاياتىڭلار رامىزان، ئاخىرىتىڭلار بايرام بولسۇن.